سرائیکی اچ ٻالاں دے ڳاوݨ۔ ہر ٻولی دے وچ ٻالاں کیتے ڳاوݨ ہوندن، جنہاں دے نال او خوش تھیندن تے جیڑھے وی او کم کریندن، اوں موقع تے او ڳاندن۔ بدقسمتی دے نال اڄ کل اے سرائیکی دے وچ تے جیڑھے ٻئے زباناں ہن، انہاں دے وچ اے جیڑھے ٻالاں آلے ڳاوݨ ہن، او ختم تھیندے پئن، کیونکہ ٻنہاں قوماں دے جیڑھا میڈیا ہے تے ڳالھیاں ہن، کلچر ہے، انہاں دی یلغار ہے۔ انگریزی اچ ٻالاں آلے ڳاوݨاں کوں اساں نرسری رائمز آکھدے ہیں، جیڑھے کہ سکولاں اچ پڑھائے وی ویندن۔ سرائیکی دے وچ ٻالاں دے ٻہوں زیادہ ڳاوݨ ہن۔ جیڑھا کم وی او کریندیاں ہن، اوں ٹائم او ڳاوݨ آکھدیاں ہن۔ درابھݨ اچ اساں چھوٹے ہوندے ہوسے تے اساں جیڑھے ویلے رات کوں روٹی کھا کے ٻاہروں نکلوں ہا تے کھیݙݨ واسطے ٻالاں کوں اساں سݙوں ہا، تاں اساں ایویں آکھدے ہوندے ہاسے، چنے دی ہے چاندݨی، تارے گول گول، یکے چھوہر نکتے کھڑے عمرانہ ماء دے کول۔ او عمرانہ ہئی یا گلا ہئی یا اسلم ہوندا ہئی، جیڑھا بندہ ہوندا ہئی، اوندا اساں ناں لا ݙیندے ہوندے ہاسے۔ وت اڳوں تے اساں اے آکھدے ہوندے ہاسے کہ کئو دی لکڑ، کئو دا کانا، نکل آ عمرانہ، مترݨ دا بہانہ۔ تاں او جیلے ٻاہر نکل آندیاں ہوندیاں ہن، او کھیݙدیاں ہن، لک چھپ کھیݙدیاں ہن، درم درم دی چھم چھم تے ٻہوں سارے کھیݙاں ہن، او کھیݙدے ہوندیاں ہن۔ ایویں جیڑھے ویلے او ڳلی دے وچ ݙیکھن ہا کہ اٹھ آندے پئن، تاں انہاں دا وی انہاں کول ہک ڳاوݨ ہوندا ہئی۔ او آکھدیاں ہوندیاں ہن، اٹھاں دی قطار، میݙے مامے کوں نہ مار، میݙا ماما تھاݨے دار۔ تاں او جیڑھی بہیر ہوندی ہئی یا جیڑھی ڈھیری آندی ہئی، اوندے وچ اٹھ ہوندیاں ہن، تاں اوں موقع دے اتے ایہا ڳاوݨ اساں آہدے ہوندے ہاسے چھوٹے لا۔ اگر کہیں ملنگ کوں ݙیکھن ہا چا، تاں وت اونکوں چڑاون ہا، تاں اوندے پچھوں ٹرن ہا، تاں وت اوندا ناں لا کے ملنگ دا تے اونکوں ایویں کجھ آکھدے ہوندیاں ہن کہ شادا ملنگ، اساݙی ڳلی کول نہ لنگھ، اساݙی ڳلی رنگو رنگ۔ ایویں اگر بیزو آلا یا رچھ آلا کوئی ودا ہووے ڳلی دے وچ فقیر، تاں وت او بیزو کوں ݙیکھ کے آکھدیاں ہن ٻال، بیزو ملکاݨی، سس تیݙی کاݨی، سوہرا تیݙا گنجا، سر تے چاوے منجھا۔ ایویں اساݙے درابھݨ دے وچ ہک کلچر ہئی کہ جݙاں ڈھیریاں چویج ویندیاں ہن کݨک دے، لوکاں دے گھر کݨک پہنچ ویندی ہئی، تاں وت مینہ دے کیتے ٻال دعا منگدیاں ہن تے لوکاں دے گھر ونڄ کے او ارغولی برغولی اساں اونکوں آکھدے ہوندے ہاسے۔ کجھ ہیں دے اتے جیڑھے ہے او لاݙو لاݙو آکھدیاں ہن، لاݙو لاݙو آئی ہے، چھکے تے ٻلہئی ہے۔ کجھ علاقیں دے وچ مختلف ڳاوݨ ہوندیاں ہن ٻالاں دے۔ اساں درابھݨ دے وچ جیڑھے ویلے ٻال کݨک منگݨ ویندے ہاسے لوکاں دے گھراں اچ، تاں وت اساں ایویں آکھدے ہوندے ہاسے، ارغولی برغولی، کوٹھے تے پئی ہل پنجالی، پتر جیوی سو تے چالی، اللہ لو بران وکے۔ جیڑھی آخری لائن ہئی، او پشتو دے وچ ہئی۔ ایندا مطلب اے تھیندا ہئی کہ اے اللہ توں مینہ وسا چا۔ وت او جیڑھے ویلے اساکوں کݨک کوئی ذال ݙیوے ہا چا، تاں اساں کوئی جھولی بݨائی ودے ہوندے ہاسے، چادراں ٻدھی ودے ہوندے ہاسے ڳچیاں دے نال، تے او جھولی دے وچ اٹا یا کݨک ہوندی ہئی۔ تاں وت اساں انہاں کوں ہک دعا ݙیندے ہاسے، تاں او دعا وی ہک ڳاوݨ دی شکل دے وچ ہوندی ہئی۔ اساں آہدے ہوندے ہاسے کہ چھت تے پیا ریڳݨا، چھت تے پیا ریڳݨا، پتر جیوی کھیݙݨا، یا تھالی اچ پیا ریڳݨا، پتر جیوی کھیݙݨا۔ تاں ٻالیاں، جیڑھے ذالیاں ہن، اے ڳالھ سݨ کے ٻہوں خوش تھیندیاں ہوندیاں ہن۔ ایویں ٻال جیڑھے ویلے سکول دو ونڄن ہا تے تختی گھر کول میٹ کے ویندیاں ہن، سر آلی مٹی اوندے اتے لاندیاں ہن تے او تختی سنی ہوندی ہئی تے تختی کوں بھرکیندے ویندیاں ہن تے نال ہک ڳاوݨ او آکھدیاں ہوندیاں ہن، او آکھدیاں ہوندیاں ہن، سکی اے سکا ݙے، 40 بٹا لا ݙے، 40 بٹا لوہے دا، پاݨی پیساں ٹوئے دا، ٹوئے تے ݙو چڑیاں، ہک چڑی اݙ ڳئی، میݙی تختی سک ڳئی۔ ایویں جیڑھے ویلے او سکول پہنچدیاں ہن تے وت او ٻوڑے ہوندیاں ہن، مس ہوندی ہئی، پڑیاں سٹیندیاں ہن، پاݨی سٹیندیاں ہن، تھوڑا جیہاں اساں گڑ وی سٹیندے ہوندے ہاسے، وت اوں جیسا قلم مسواݨے دے وچ مریندے ہاسے مندھاݨی وانگوں، تے نال وت ایہو ڳاوݨ اساں آہدے ہوندے ہاسے، چڑیا چڑنگ ݙے، گھاٹے گھاٹے ٻوڑے ݙے، کیونکہ جیڑھے ٻوڑے گھاٹے ہوندیاں ہن، او تختی سوہݨی لکھیندی ہئی۔ اساں وت ایویں آہدے ہاسے، چڑیا چڑنگ ݙے، گھاٹے گھاٹے ٻوڑے ݙے، ٻوڑے میݙے گھاٹے، اماں پکائے پراٹھے، پراٹھے اساں کھادے، لوک اساں سادے۔ ایویں جیڑھا وی موقع ہووے ہا، اوندے اتے ڳاوݨ ہک ہوندا ہئی۔ اساݙے زمانے دے وچ جیڑھی آخری شنبہ جیں کوں اساں آکھدے ہاسے، بلکہ اساں سرائیکی چ اوکوں چنبہ آکھدے ہاسے، جیڑھا کہ لفظ شنبہ ہے، فارسی زبان دا ہے۔ تاں آخری شنبہ ہوندا ہئی، اوں ݙیہاڑ ادھی چھٹی ساری ہوندی ہئی۔ تاں ٻال جیویں بستے مستے چا کے بھڄن ہا، تاں وت ایویں آہدیاں ہوندیاں ہن، ادھی چھٹی ساری، کیونکہ اوں ادھی چھٹی ساری ہوندی ہئی، پوری ݙیہاڑ نہیں ہوندا۔ ادھی چھٹی ساری، جمعے دی ماء بھاری، جمعہ ڳیا دیرے، گھن آیا ݙو ڳیرے، ڳیریاں دے ݙو ٻچے، اللہ سوہݨا سچے۔ ایویں جیڑھے ویلے اساں، ٻئے موقع ہن، جیڑھا موقع وی ہوندا ہئی، ہک ٻئے جتنے وی موقع ہن، انہاں دے اتے ہر موقع تے اپݨا اپݨا ڳاوݨ ہوندا ہئی۔ ہک ٻیا ہوندا ہئی، او ریل بݨ کے ٻال کھیݙدے ہن، تاں او ریلاں دے وچ وت ایویں آہدے ہوندیاں ہن کہ ریل گݙی آئی ہے، وچ میݙی بھڄائی ہے، اندروں کھاندی کالے مرچاں، ٻاہروں کھاندی ݙہی ہے۔ تاں اے وی ہک ڳاوݨ ہئی جیڑھا کہ اوں زمانے ہوندا ہئی۔ ایویں اگر کہیں کوں ݙنبھو لڑ ونڄے ہا تاں اوندے تے او ٻال کھلدے ہن، اوں تے مسخرہ کریندیاں ہن تے او اونکوں آہدیاں ہن، منہ اگر کہیں دا سڄ ونڄے ہا ٻال دا، اونکوں ݙنبھو لڑا ہووے ہا، تاں وت آکھدیاں ہن، اکھ سڄا نک سڄا نانا نانا دبلا وڄا، اکھ سڄا نک سڄا نانا نانا دبلا وڄا۔ ایویں ٻال جیڑھے ہک ٻئے کوں چڑاوݨ واسطے ہک ٻیا ڳاوݨ ہئی اساݙے زمانے اچ، او اے ہئی کہ ہک چھوہر دی ڳالھ ہے، دھاݨیاں مرچاں نال ہے، سچا رومال ہے، لوڑھے کول پار ہے۔ لوڑھا جیڑھا ہے، او درابھݨ دے وچ ہک نئیں ہے، ہک کھڑا ہے جیڑھا درابھݨ اچ لنگھدے تے نقصان ہی کریندے۔ اے لوڑھا جیڑھا ہے، اے لفظ لوڑھݨ کول نکھتے، او لڑھیندے۔ تاں اے لوڑھا ٻہوں سارے جاہیں تے، ٹانک دے وچ وی ہک نئیں ہے، اوندا ناں وی لوڑھا ہے۔ تاں ہݨ انہاں دے وچ اے ہے کہ اڄ کل دے زمانے دے وچ اے شیاں ختم تھیندے پئن۔ پہلی ڳالھ اے ہے کہ انہاں دا اوریجن، اے جیڑھے ٻالاں آلے ڳاوݨ ہن یا نرسری رائمز جیڑھے ہن، انہاں دے اوریجن کے ہوسی، انہاں دی شروعات کتھے ہوسن۔ تاں پہلی ڳالھ اے ہے کہ ٻال شاید اے ڳاوݨ خود بݨیندیاں۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ انہاں کوں اے ماء پیو بݨا کے ݙیندیاں ہن یا نانا نانی یا ݙاݙا ݙاݙی، او ٻالاں کوں جو رہیندیاں ہن تے ٻالاں نال کھیݙدیاں ہن، تاں شاید اے جیڑھے ٻالاں دے ڳاوݨ ہن ماء پیو یا وݙیاں بݨائن۔ اے وی تھی سڳدے کہ کہیں شاعراں بݨائے ہوون، اے وی تھی سڳدے کہ ٻئے زبان کول ترجمہ تھی کے آئے ہوون۔ بہرحال ٻہوں سارے ڳالھیں تھی سڳدن۔ ایندے وچ ہک ڳالھ اے ہے کہ ٻہوں سارے جیڑھے ٻالاں آلے ڳاوݨ ہن، او لولیاں ہن، جیڑھی کہ ماء اپݨے ٻالاں کوں رات ویلے جیلے سمیندی ہئی تے لولی آہدی ہئی، تاں انہاں دے وی ٻہوں سارے جیڑھے ہن او ماواں بݨائن تے او اساݙے کول ٻالاں دے ڳاوݨ دی شکل اختیار کر ڳئن۔ ہݨ انہاں دے فائدے کیڑھے ہن؟ مطلب اے جیڑھے ڳاوݨ ہن ٻالاں دے، اڄ کل او کتاباں اچ ہی پڑھائے ویندن، اساں کول ہر زبان اچ پڑھائے ویندن۔ فائدہ کیا ہے؟ فائدہ اے ہے کہ ٻال ایندے نال انٹرٹین تھیندا ہے، انہاں کوں چس آندی ہے، خوش تھیندیاں ہن۔ بھئی انہاں دے وچ تھوڑی ڳپ وی ہوندی ہے، جیویں اکھ سجا نک سجا نانا نانا دٻلا وڄا، اے ہک ڳپ وی ہے۔ تریجھی ڳالھ اے ہے کہ ایندے اچ ہک سبق وی ہوندا ہے۔ مطلب ہک چنڳی ڳالھ وی سکھائی ویندی ہے۔ بعض اوقات کوئی ٻہوں سارے زباناں دے وچ کوئی مشکل سوال ہے میتھ دا، سائنس دا، او وی ایں نرسری رائم یا ٻالاں دے ڳاوݨ دے ذریعے سکھائی ویندی ہے۔ ایندے ذریعے اخلاق وی سکھایا ویندے۔ مطلب او ڳالھ کہ جیڑھی تساں ٻال کوں اگر ایویں سکھاؤ شاید او نہ سمجھے، لیکن ڳاوݨ دے ذریعے جیڑھی سکھیسو تاں او آسانی نال آ ویندی ہے۔ انہاں ٻالاں دے ڳاوݨاں دے جیڑھے خصوصیات ہن یا کریکٹرسٹکس ہن، او کیڑھے ہوندن؟ کریکٹرسٹکس اے ہن کہ ساریاں کول پہلے پہلے انہاں دی زبان ٻہوں سادہ تے ٻہوں آسان ہوندی ہے، سوکھی ہوندی ہے جو ٻالاں کوں سمجھ آوے۔ ٻیا جیڑھا ڳاوݨ ہوندے، ایندے جیڑھے لائناں ہوندن، شعر ہوندن، ٻہوں چھوٹے چھوٹے ہوندن، کیونکہ ٻال جیڑھے لمبے شیاں یاد نہیں کر سڳدے۔ ٻئی اوندے وچ ہک ڳالھ ہے کہ اوندے جیڑھے لوظ ہن، آسان ہوندن۔ ٻئی اوندے وچ جیڑھا آئیڈیا ہے، او کوئی زیادہ فلسفہ، ٻہوں وݙے وݙے ڳالھیں نہیں ہوندے۔ جیڑھی روزمرہ دی زندگی ہے، جیڑھی اساں آس پاس ݙیہدے ہیں، اوندا ہی نالے شیاں ہوندن۔ تے اوہے جیڑھے جانور تے جیڑھے شیاں اساں ݙیہدے ہیں، اوندی ہی ڈپکشن ہوندی ہے۔ بعض اوقات ہک ٻہوں وݙا اشارہ وی ہوندے انہاں نرسری رائمز دے وچ، جیویں انگریزی دے وچ آکھدن "baa baa black sheep" ہے، تاں آہدن کہ شاید ایندے پچھوں حکومت ٹیکس لایا ہے برطانیہ وچ، تاں اوندی اے اظہار ہے۔ یا ٻئے ٻہوں سارے، جیویں اساں "Rain, rain, go to Spain"، اے وی نرسری رائم ہے انگریزی دے وچ، یا "ٹوئنکل ٹوئنکل سٹار"، اے وی ٻہوں مشہور ہے، یا ٻئے جیڑھے ہن، انگریزی ٻہوں زیادہ مشہور ہن۔ تاں ساݙی سرائیکی جیڑھی ہے، او بھری کھڑی ہے ٻالاں دے ڳاوݨاں کول۔ تاں ہݨ اے اساݙے کوں کیا کرݨا چاہیدا ہے؟ او اے ہے کہ اساں انہاں کوں بچاؤں، انہاں اچ ٻہوں زیادہ سُݨہپ ہے، ایندے نال ٻال خوش وی تھیندن۔ اللہ کول عزت ہونے، وسدے رہو۔